نجم الراب الجزائري لطفي دوبل كانون ضيفنا في تونس، استدعيناه لتصوير برنامج تلفزي، لكن يظهر لي ثم مشكل. كيما هكا بابا، كيما هكا، كيما هكا، كيما هكا. القناة اللبنانية TV3، البرنامج التلفزي بدون قناع sans masque يرحب بالفنان الجزائري لطفي دوبل كانون. أهلا وسهلا فيك. شكرا. C'est le premier groupe du rap بالجزائر. فنان لطفي دوبل كانون، يعني لطفي بزوز مدافع. مزدوج. بزوز مدافع. بزوز مدافع، voilà exactement, parce que le message il est, on va dire, il est à double tranchant d'une manière, d'une part نحكيو يعني بجدية وتكون شوية خشونه. الصراحة nous sans masque، يعني هذا البرنامج بدون قناع. لا، الصراحة هي دوبل كانون c'était un joint، voilà un joint, c'est-à-dire كيف يقولوا un joint ici في تونس exactement. حشيش. حشيش. OK، بالغناء انت دائما عم تسب. تسب، شتم يعني. شتم، ايه. ما شاء الله. ليش؟ علاش؟ لا، ما هو شتم، هو كلام جريء، ما يوصلش لدار شتم، لان الشتم احنا كما نقولوا عندنا الحياء، فهمتي؟ لكل امه خلق وخلق امه الحياء. هل الثورة العربية حققت أهدافها؟ شو نظرك؟ هي انطلقت من تونس، انطلقت ثورة تونسية لزرع الديمقراطية في تونس. ومن بعد كان الناس أرادوا أن يستثمروا هذه الفكرة على أساس أنه ريح سيهب في الربيع، يبين بما يسمى الربيع. coupez coupez، شنو؟ شوفي. Déjà coupé. هاك على الطبل نتاعو غادي. وين السلام؟ شعر الضوء وين حاطط؟ وقت التصوير، شد فمك، سكر فمك، سكر فمك. دي مش معقول هيك، رانا بلاطو نصور والراجل ضيف بحذانا، ما يجيش هيك. هاي سيدي داخلية فرقة 54 تدخل، عندكم ممنوعات لهنا. الكلب هذا استعرف، سكر فمك. وين حطيت السلعة؟ يا كلب ما تضربوش وحيد. يا سيدة ايه ترس ترس غادي. شوفي. ترس اللوطة، ترس اللوطة. والله انا ما غادي. وين السلعة؟ وين السلعة؟ كيما هاك اسمعني، واحد ما راه يحبسني، نحي لي ال passeport بالسيف ولا نفيني على 10 سنين، مملكة تكتب اسمي وتبعت ناس باش. وين السلعة؟ هاي هاي والله. شد الباب، كلمة واحدة، شكون معاك؟ كل هنا مع بعضنا نخدم. مش بالكنا بلا كل نتاع. معاك. مخرج فاش؟ يخرج روحك، مخرج فاش؟ عاملين émission. جواز السفر وين؟ بجان جزدان. وين؟ بالجزدان برا. شنو جزدان؟ شو اسم، شو تقصد جزدان؟ يعني ساكن معه. جزدان، جيب جواز السفر زميل، شد الباب. طيب لا تلمسني. بطل الكيك انا الكيك. شو؟ يلا. يا سيد منين سيادتك؟ منين؟ من الجزائر. وقتاش ال vol تاعك وصل؟ وصل 18h30. يعني 6:30. 6:30. جبت معاك؟ جبت معايا الملابس تاعي. ما سمعتكش. جبت معايا الملابس تاعي، عندي حفلة وجيت لهنا باش ندير حصة. باهي يا سيد، شكون جابك لتونس؟ شكون استدعاك؟ مقاول حفلات. مقاول يجيب الحفلات؟ منظم حفلات. منظم يعني مقاول، احنا عندنا مقاول في تونس يعني يبني، بناي. d'accord. وش بيه عينيك محوقين؟ محوقين. وش بيه عينيك محوقين؟ الله اعلم. شو الله اعلم؟ الله اعلم ولا محوقين. محوقين كحل عينيك. تعرف العلامة تاع شنو هذيك في بالك ولا؟ لا، انت تعرف، انا ما نعرفش. اش بهم عينيك محوقين؟ جاوبني يا سيد، نكلم فيك باحترام. انا يا اخي جزائري، وكلمه محوقين هذه ما نعرفوهاش في الجزائر. محوقين الله اعلم. يعني عينيك دايرين بالكحل. يعني les cernes، les cernes. اي علاش عينيك فيهم les cernes؟ نقص نوم. نقص نوم. حكاها الغافل. تعرف اللي عنده les cernes ايش يعمل؟ ايش يعمل؟ يجبد. الله اكبر. الله اكبر. الله. نفدلك معاك. يا اخي احنا نحترمكم، ربما هذا الشخص يعني راح تديوه للقسم فقط. يا اخي اذا عندكم حاجة ضدنا احنا ولا حاجة نروح معاكم القسم، نروح معاكم وين تحبونا. للجميع، الناس الكل باش تمشوا تحليل الساعة. باش يكون في بالك. شي تحليل؟ تحليل، نهزوكم نجبدوكم الدم. كيما وقت زين العابدين. اش معناتها؟ اش معناتها؟ يعني يحلوا الدم تاع اللي كانوا قاعدين في هي معمول به في القانون ولا مش معمول به؟ ثم شكوك. شكوك. شكوك فيه هو، في المخرج، في المصورين، هذيك البنية قاعد تعمل في الواحد، وهل اللبنانية ما عندهاش جواز سفر ولا والاستاذ. وسيادتك قالوا لي اسمك مدفع ولا Double Kanon، شنو؟ شفت. ها؟ انت اسمك هكا Double Kanon؟ نعم. يعني Double Kanon اسمك؟ اسم الشهرة. اسم الشهرة. نعم. هذه اسمها بالنسبة لنا احنا فيها شك، على خاطر هذه code. Double Kanon c'est un code. وبديت نفهم انا في الالعاب تو. Double Kanon c'est un code. يعني اذا كان تعاملوا الشعب بطريقة هذه c'est normal que الشعب ما يحبكمش، لانه كان احترام بين الحكومة وبين الشعب. وانا تعيط عليا تما هذه صوره. ما عيطتش عليك. ما عيطتش عليك، قلت لك فسر لي الكلمة هذه ال code هال Double Kanon فيها عياط، انا نعيط توا؟ جاوب. نعيط انا؟ ما عيطوش راهم كلام. سكر فمك، سكر فمك، افضل كيف، افضل كيف. اسمح لي يا اخي، لا اسمح لي يا اخي، هذا مش معاملة، هذا انسان ماهوش حيوان. ايش عملت له انا؟ لا هذا انسان، وانت البطاقة اللي عندك تاع الشرطة ما تسمحلكش تعامله كيما هكا، وما تسمحلكش هذا تعامله كيما هكا ولو دار محرمات. يا اخي انت فنان ولا تخدم في الداخلية؟ انا فنان اللي يعرف حقوق الانسان. انا نهضرها لك من باب اني ثم باب الاحترام. يا ولدي ما ضربتوش باش واك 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 واك، ما ضربتوش يا اخي. تفضل. الله يهديك، الله يهديك، يهدينا اجمعين. المهنة تاعكم شريفه، بارك الله فيك، اي في خدمة المواطن. اقعد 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 وحدي، اقعد اقعد. تتكيف؟ لا. تشيش؟ لا jamais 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 يا اخي. قول الحقيقة، قول الحقيقة. لا حول ولا قوة الا بالله. jamais في حياتي شربت و jamais في حياتي تكيفت. هذيك تعمل فيها ولا؟ وش هذيك؟ الشيشة؟ هذيك تعمل فيها ولا؟ لا يا اخي خاطئ. احلف. والله العلي العظيم الذي لا اله الا هو jamais دخلت قطرة في فمي. قطرة خمر في فمي. الحكوك ولا تبابز؟ لا لا لا، لا الناس الكل مشكوك فيهم، الناس الكل مشكوك فيهم، ما فيش، ما نعيطش واك واك. انا نسال سؤال عادي، انت كي جبت الشيء بصراحة وين خفيته؟ برجولية كي جبته وين كان مخفي؟ يهدينا ويهديك. الشيء افهمني، ركز ركز، انت بديت تستعرف. الشيء وين كان مخفي؟ فتشوني يا اخي، ما لقاو عندي لا شيء لا حد. هز ديك الفوق، هز يدي الفوق، هز ديك الفوق. لا انا مجرم بان هز يدي الفوق. هز يديك الفوق. ما حتى تتهمني بالسيف. هز يديك الفوق. شو لا لا يا اخي، حتى تديني الحبس، تديني الحبس، فهمت؟ من الاهانة ما نقبلهاش. كيفاش عندك؟ كيفاش عندك؟ لا دي انا قاعد نقول لك ما جبتش، وانت حاب تقول لي اني جبت وتقول لي هز يديك الفوق. لا انا مجرم، فهمت؟ انا جيت. وعلاش خفت من هزان يديك الفوق؟ شني خايف يا اخي؟ شبيك موسوس في راسك؟ مشني خايف انا. وين انت خفيت وعايش لطفي؟ والله يا اخي الحمد لله انه الشرطة التونسية كل مشها كيفك. لطفي قر يا لطفي، وين خفيت؟ طوره واحدة اخرى sinon. لطفي لطفي عايش لطفي ال double، عايش لطفي ال double كمان. double راني بالعمري لطفي قدامك، راني مواطن بسيط. مواطن بسيط. وين خفيت؟ وين خفيت؟ ما خفيتش يا سي. خفيت وانت؟ والله ما خفيت. خفيت يا لطفي. والله العلي العظيم خفيت وغادي يا لطفي، خفيت وغادي. في الكباها فرقت مكان. انا كبا يا لطفي، انت خفيت وغادي غادي. والله ما خفيته يا اخي. انت ما خفيتوش غادي غادي؟ خفيتو غادي ولا؟ خفيتو وين؟ ما خفوش، ما خفيش، ما خفيتوش غادي؟ استعرف لطفي، استعرف. خليتني والله تنطيح من قدرك. خلينا نقروا، خلينا نقروا، خلينا نقروا، خلينا نقروا. خفيتو غادي؟ سي لطفي خفيتو غادي؟ لا يضحكوا سبحان الله. خفيتو غادي سي لطفي ولا؟ ما تقوليش كاميرا. خم كاميرا خفيه يلا. العمال في البحث العلمي ويحبوا الرقاصات والعريانين كيف ليلى علوي. بلادنا يا ولد عمي بلاد مليون ونص شهيد، وما يشوفوا فيها بلاد مليون ونص مليار في الجيب. عاديك في النهاية ندعي لهم بالهداية، حكومة تحب الهدايا والشتاء هي الهواية، والجن في هاوية مسكين ديما حزين يحلم بال appartement في باري تاع بنت الوزير. ويدور والراس معمر طول بالحاكم بالمحكوم اللي ولا راه مصدور، والقارورة ويدور كاشية ولا الكول بالمواطن بالمسؤول اللي ولا راه مصدور، والقارورة ويدور. 6:30 جبت معاك؟ جبت معايا الملابس تاعي. ما سمعتكش. جبت معايا الملابس تاعي، عندي حفلة وجيت لهنا باش ندير حصه. باهي يا سيد، شكون جابك لتونس؟ شكون استدعاك؟ مقاول حفلات. مقاول يجيب الحفلات؟ هم؟ منظم حفلات. منظم هي مقاول. احنا عندنا مقاول في تونس يعني يبني بناي. D'accord. وش بيه عينيك محوقين؟ محوقين. وش بيه عينيك محوقين؟ الله اعلم. شو الله اعلم؟ الله اعلم ولا محوقين. محوقين كحل عينيك. تعرف العلامة تاع شنو هذيك في بالك ولا؟ لا، انت تعرف، انا ما نعرفش. اش بيهم عينيك محوقين؟ جاوبني يا سيد، نكلم فيك باحترام. انا يا اخي جزائري، وكلمه محوقين هذه ما نعرفوهاش في الجزائر. محوقين الله اعلم. يعني عينيك دايرين بالكحل. يعني les cernes، les cernes. اي، علاش عينيك فيهم les cernes؟ نقص نوم. نقص نوم. حكاها الغافل. تعرف اللي عنده les cernes ايش يعمل؟ ايش يعمل؟ يجبد. الله اكبر. الله اكبر. الله. نفدلك معاك. الله. يا اخي احنا نحترمكم، ربما هذا الشخص يعني راح تديوه للقسم فقط. يا اخي اذا عندكم حاجة ضدنا احنا ولا حاجة نروح معاكم القسم، نروح معاكم وين تحبونا. للجميع، الناس الكل باش تمشوا تحليل الساعه، باش يكون في بالك. شي تحليل؟ تحليل، نهزوكم نجبدوكم من الدم. اه، كيما وقت زين العابدين. ايش معناتها؟ ايش معناتها؟ يعني يحلوا الدم تاع اللي كانوا قاعدين في هي معمول به في القانون ولا مش معمول به؟ ثم شكوك. شكوك. شكوك فيه هو، في المخرج، في المصورين، هذيك البنية قاعد تعمل في الواحد، وهل اللبنانية اللي ما عندهاش جواز سفر ولا والاستاذ. وسيادتك قالوا لي اسمك مدفع. فيه هاك لا على الطبل نتاعو غادي. وين السجاد؟ جعل الضوء. وين حاطط؟ وقت التصوير، شد فمك، سكر فمك، سكر فمك. دي مش معقول هيك، رانا بلاطو نصور والراجل ضيف بحذانا ما يجيش هيك. هاي سيدي، داخلية فرقة 54 تدخل، عندكم ممنوعات لهنا. الكلب هذا استعرف، سكر فمك. وين حاطيت السلعة؟ يا كلب ما تضربوش وحيد. يا سيدة ايه، ترس غادي، ترس غادي. شوفي. ترس اللوطة، ترس اللوطة. والله انا ما غادي. وين السلعة؟ وين السلعة؟ كيما هاك اسمعني، واحد ما راه يحبسني، نحي لي ال passeport بالسيف ولا نفيني على 10 سنين، مملكة تكتب اسمي وتبعت ناس باش وين السلعة؟ وين السلعة؟ هاي هاي والله. شد الباب، كلمة واحدة، شكون معاك؟ شكون كل هنا مع بعضنا نخدم. مش بالكنا بلا كل نتاع. مخرج فاش؟ يخرج روحك، مخرج فاش؟ عاملين émission. جواز السفر وين؟ مش عند الجزدان. وين؟ بالجزدان برا. شنو جزدان؟ شو اسمه؟ شو تقصد جزدان؟ يعني سكرمان. جزدان، جيب جواز السفر زميل، شد الباب. طيب لا تلمسني. اه بطل الكيك على الكيك. شو؟ يلا. يا سيد، منين سيادتك؟ منين؟ من الجزائر. وقتاش ال vol تاعك وصل؟ وصل 18h30. يعني 6. ولا Double Kanon شنو؟ شفت. ها؟ انت اسمك هكا Double Kanon؟ نعم. يعني Double Kanon اسمك؟ اسم الشهرة. اسم الشهرة. نعم. هذه اسمها بالنسبة لنا احنا فيها شك، على خاطر هذه code. Double Kanon c'est un code. وبديت نفهم انا في الالعاب تو. Double Kanon c'est un code. يعني اذا كان تعاملوا الشعب بطريقة هذه c'est normal que الشعب ما يحبكمش، لانه كان احترام بين الحكومة وبين الشعب. وانا تعيط عليا تما هذه صوره. ما عيطتش عليك. ما عيطتش عليك، قلت لك فسر لي الكلمة هذه ال code هال Double Kanon فيها عياط، انا نعيط توا. جاوب. نعيط انا. ما عيطوش رغم الكلام. سكر فمك، سكر فمك، افضل هكاك، افضل هكاك، افضل هكاك. لا اسمح لي يا اخي، هذا مش معامل، هذا انسان ماهوش حيوان. ايش عملت له انا؟ لا هذا انسان، وانت البطاقة اللي عندك تاع الشرطة ما تسمحلكش تعامله كيما هكا، وما تسمحلكش هذا تعامله كيما هكا ولو دار محرمات. يا اخي انت فنان ولا تخدم في الداخلية؟ انا فنان اللي يعرف حقوق الانسان. انا نهضرها لك من باب اني ثم باب الاحترام. يا ولدي ما ضربتوش باش واك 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 واك، ما ضربتوش يا اخي. تفضل. الله يهديك، الله يهديك، يهدينا اجمعين. المهنة تاعكم شريفه، بارك الله فيك. اي في خدمة المواطن. اقعد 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 وحدي، اقعد اقعد. تتكيف؟ لا. تشيش؟ لا jamais jamais jamais. قول الحقيقة، قول الحقيقة. لا حول ولا قوة الا بالله. jamais في حياتي شربت و jamais في حياتي تكيفت. هذيك تعمل فيها ولا؟ وش هذيك؟ الشيشة؟ هذيك تعمل فيها ولا؟ لا يا اخي خاطئ. احلف. والله العلي العظيم الذي لا اله الا هو jamais دخلت قطرة في فمي، قطرة خمر في فمي. الحكوك ولا تبابز؟ لا لا لا، لا الناس الكل مشكوك فيهم، الناس الكل مشكوك فيهم، ما فيش، ما نعيطش واك واك. انا نسال سؤال عادي، انت كي جبت الشيء بصراحة وين خفيته؟ برجولية كي جبته وين كان مخفي؟ يهدينا ويهديك. الشيء افهمني، ركز ركز، انت بديت تستعرف. الشيء وين كان مخفي؟ فتشوني يا اخي، ما لقاو عندي لا شيء لا حد. هز ديك الفوق، هز يدي الفوق، هز ديك الفوق. لا انا مجرم بان هز يدي الفوق. هز يديك الفوق. ما حتى تتهمني بالسيف. هز يديك الفوق. شو؟ لا لا اخي، حتى تديني الحبس، تديني الحبس، فهمت؟ من الاهانة ما نقبلهاش. كيفاش اهنت؟ كيفاش اهنت؟ لا دي انا قاعد نقول لك ما جبتش، وانت حاب تقول لي اني جبت وتقول لي هز يديك الفوق. لا انا مجرم، فهمت؟ انا جيت. وعلاش خفت من هزان يديك الفوق؟ شني خايف يا اخي؟ شبيك موسوس في راسك؟ مشني خايف انا. وين انت خفيت وعايش لطفي؟ والله يا اخي الحمد لله انه الشرطة التونسية كل مشها كيفك. لطفي قرب يا لطفي، وين خفيت؟ ثورة واحدة اخرى sinon. لطفي لطفي عايش لطفي ال double، عايش لطفي ال double كمان. double راني بالعمري لطفي قدامك، راني مواطن بسيط. مواطن بسيط، وين خفيت؟ وين خفيت؟ ما خفيتش يا سي. خفيت وانت؟ والله ما خفيت. خفيته يا لطفي، والله العلي العظيم خفيته غادي يا لطفي، خفيته غادي في الكباها، فرقت لا انا كبا يا لطفي، انت خفيته غادي غادي. والله ما خفيته يا اخي. انت ما خفيتوش غادي غادي. نجم الراب الجزائري لطفي دوبل كانون ضيفنا في تونس، استدعيناه لتصوير برنامج تلفزي، لكن يظهر لي ثم مشكل. القناة اللبنانية TV3، البرنامج التلفزي بدون قناع sans masque، يرحب بالفنان الجزائري لطفي دوبل كانون. أهلا وسهلا فيك. شكرا. C'est le premier groupe du rap بالجزائر. الفنان لطفي دوبل كانون، يعني لطفي بزوج مدافع، مزدوج، بزوج مدافع، بزوج مدافع. Voilà exactement, parce que le message il est, on va dire, il est à double tranchant. D'une manière, d'une part نحكيو يعني بجدية وتكون شوية خشونة. الصراحة nous sommes masques، يعني هذا البرنامج بدون قناع. لا الصراحة هي دوبل كانون c'était un joint. Voilà un joint, c'est-à-dire كيف يقولوا un joint ici في تونس. Exactement. حشيش. حشيش. OK. بالغنى انت دائما عم تسب، شتم يعني. شتم ايه. ما شاء الله. ليش؟ علاش؟ لا ما هو شتم، هو كلام جريء ما يوصلش لدار شتم، لان الشتم احنا كما نقولوا عندنا الحياء، فهمتي؟ لكل امه خلق وخلق امه الحياء. هل الثورة العربية حققت اهدافها؟ شو نظرك؟ هي انطلقت من تونس، انطلقت ثورة تونسية لزرع الديمقراطية في تونس. ومن بعد كان الناس أرادوا أن يستثمروا هذه الفكرة على أساس أنه ريح سيهب في الربيع، يبين بما يسمى الربيع. Coupez coupez coupez. شنو؟ شوفي لا coupez.